وای بید اللہ رب العزت روانیشتے کامیاب بشئی فَمِنُمْ مَنْ يَسُبُّ وَمِنُمْ مَنْ يَعْصُ عَلَيْهِ التُّرَابُ سوک پہ خاوریولی سوک پہ تکنزل کئی او دا سڑے دغا آواز کئی امام بخاری تاریخی کبیر کے سلورم جلد سوار لسم صفحہ کی دا واقعہ ذکر کرے دا ڈالا چلاڑا شی دے مخ صفحہ کی بلا ڈالا راشی جبل راضی دے بیا دا آواز کئی ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحو بیا خلق دا سے خاوری پیولی حتی انتصف النهار تردی چی سرگ ارما شوا آمد رف بند شو نو دے سڑی بیا سکون چوتے بیلے یو ورر آلا لاس کے دو گول اٹھا او دتے اوبا چولے دا مقصفا کو دیواری چه پلار دی حالت تاو کتل نو دا پا جڑا شوا نو پلار والا پسار اللہ سرا کے بچے جاڑا ما زا اللہ دی لرا لے گرے انہی وہی ماتا پوسو کدا سوک دے ماتا ویلی شو دا محمد عبداللہ دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چه دے سار رازی او دا اولادی او دا آواز کئی او دا ماشو میں لولوا چدی والا اوبراڑی او مخی صفا کو اننا سمینا منادیا